اے قصہ چدا شروع بی کہ وہدے یک راجے، یک ملکے دگہ راجے سرا قبضہ کاں، آئی ءَ را وتی غلام جوڑ کاں، گڑا آئی ءِ مستریں جہد ہمیش بی کہ من اے راج ءَ ہمینچو حد ءَ نزور بکناں، ہمینچو حد ءَ گوہتگ بکناں کہ آ ہچبر پہ وتی آجوئی ءِ گرگ ءَ پاد اتک مکاں۔ آئی تہا اے ہمت و ہاٹیگ مہ بی، آئی تہا اے ہیال ءِ جند مئیت کہ من غلام آں۔ و پرے مقصد ءِ دستارگ ءَ آ وڑ وڑیں ہنر و ہیلہ سازی، وڑ وڑیں مگر آئی کرا ہست کہ آہانی تہا یکے ترسینگ و دومی لب و لالچ دئیگ۔ ترسینگ اش انت کہ آ ایردستیں راج ءِ مردماں جنت، کشیت، آہاں جیل کنت، آہاں سزا دنت، آہاں اذیت دنت، دانکہ آ بترساں۔ و دومی مگر آئی ءِ لب و لالچ دئیگ انت کہ آ غلامیں راج ءِ مردماں زر داں، نوکری داں، آہاں اسمبلی ءِ باسک جوڑ کاں، دگہ بازیں آہانا آسراتی و لالچ داں۔ اے دوئیں بزاں ترسینگ و لب و لالچ دیگ، اے دوئینانی مقصد ہمش انت کہ ایردستیں راج بالادستیں راج ءِ واجہی ءَ را بہ منی و پہ وتی آزاتی ءِ گرگ ءَ پاد مئیتیں۔ ترسینگ و لالچ دئیگ ءَ ابید بالادستیں راج دگہ چالے ہم کار بندی و آ کلچرل اسیمیلیشن ءِ پالیسی انت۔ بزاں ہنچیں گامگیج زیرگ، ہنچیں کار کنگ، ہنچیں وڑ سازگ کہ ایردستیں راج وتی زبان ءَ یلہ بداں، وتی دود ربیدگ ءَ یلہ بداں، وتی پجار ءَ یلہ بداں و بالادستیں راج ءِ زبان ءَ و پجار ءَ بزیری۔ اے پالیسی ءِ مستریں نشانگ زبان انت، چیا کہ زبان یک راجے ءِ پجار ءِ مستریں منک انت، آئی ءِ مھکمتریں بنیاد انت۔ نی چمیکا ما گندیں کہ ہماہیں کہ پاکستان ءَ بلوچستان گپتا وتی غلام جوڑ کتا، چہ اولی روچا لب و لالچ و ترسینگ ءِ پجیا کلچرل اسیمیلیشن ءِ پالیسی ہم بنگیج کنگ بیتا۔ مارا گوشگ بیتا کہ شما بلوچ نہ، پاکستانی ئے و شمئے راجی زبان اردو ایں۔ ہمے سرکاری پالیسی ءِ ردا اردو بلوچانی سرا مشگ بیتا، بلوچانی گٹا لوپ کنگ بیتا۔ بلوچستان ءِ وانگجاہاں، گونڈیں اسکولاں بگر دانکہ کالجاں درا وانینگ ءِ زبان اردو ایں۔ سرکاری کارگسانی تہا وانگ و نبشتہ ءِ زبان اردو ایں۔ و سرکاری رسانکدر یا میڈیا ءِ زبان، چوکہ ریڈیو، ٹی وی یا کہ ایدگہ ہرچی کہ رسانکدر ءِ تک و پہنات ہستاں، اود ءِ زبان اردو ایں۔ و مرچی 70 سال ءَ رند پاکستان ءِ اے پندل ءِ اردو ءَ را بلوچانی سرا مشگ ءِ، اے کلچرل اسیمیلیشن ءِ پالیسی ءِ ہما بدیں آسر، ہما تاوان مرچی مئے دیما انت کہ ہما مردماں، ہما بلوچاں کہ آہاں سرکاری وانگجاہاں ونتا، آ اردو ءِ وانگ و نبشتہ کنگ زاناں، بلے وتی زبانانی، بلوچی ءِ، براہوئی ءِ وانگ و نبشتہ کنگ نہ زاناں۔ ایشی ءَ ابید آہانی گپانی تہا ہم بدلی اتکا، آہانی زبان پرشتا، آہانی بلوچی ءِ تہا نیم لبز اردو آں۔ آ 40 و 50 ءِ بدلا 40 50 کناں۔ دراجی و پراہی ءِ بدلا لمبائی چوڑائی گوشاں۔ اے کلچرل اسیمیلیشن ءِ اولی کنڈگ ایں کہ ما اتکگ و ادا سر بیتگیں۔ و دومی کنڈگ ہما وہدا کئے، وہدے کہ بلوچانی یک ہنچیں نسلے، ہنچیں یک پدریچے دیما کئیت کہ آ دو زبانی بی، آ دو زبانا گپ جاں، آ لوگ ءِ تہا وتی جند ءِ زبانا، بلوچی یا براہوئی ءِ پجیا اردو ءَ ہم گپ جنت۔ و آ دور دیر نہ ایں۔ دگہ 70 سال ءَ رند آ دومی دور ہم کئیتیں۔ و اگاں اردو وتی بالادستی ءَ ہمے حساب ءَ بداری و بلوچی و براہوئی ہمے وڑا ایردست بباں، گڑا کلچرل اسیمیلیشن ءِ سیمی کنڈگ، سیمی دور آیگا دیر نہ جاں۔ و آ دورا بلوچ راج ءِ زہگ یک زبانی جوڑ باں، یک زبانی ءَ گپ کناں و آ یکیں زبان اردو بی۔ اے کلچرل اسیمیلیشن ءِ گڈی و سیمی کنڈگ ایں۔ و وہدے کہ بلوچ آ دورا کہ سر بی، گڑا آ نام ءِ بلوچ بی، بلے آئی زبان نہ بلوچی بی، نہ براہوئی، آ اردو بی۔ و آ چہ بلوچستان ءَ ہم بے ترانگ بی۔ آئی دل ءَ اے درد نہ بی کہ بلوچستان پاکستان ءَ پہ فوج کشی و پندل ءِ زور ءَ گپتا و منا بلوچستان آجو کنگی۔ آ اے چیز ءِ ہیال ءَ ہم نہ بی۔ و ایشی ءِ آسر چی درکئے؟ ایشی ءِ آسر ہمیش بی کہ بلوچستان پہ مدامی پاکستان ءِ غلام بی۔ نی پاکستان پہ زانت و شوربندی بلوچانا ہمے راہ ءَ بران ایں۔ آ بلوچی و براہوئی ءَ پشتا کنزینانے و اردو ءَ دیما آرانے۔ ما وتی زبانانی سدھا نہ ایں، بلے دنیا ءِ زبان زانتاں و یونیسکو ءَ ہمے گپ جتا کہ براہوئی چما زباناں یکے کہ آہانی گار بیگ ءِ ترس ہستیں۔ 2009 ءَ یونیسکو ءَ بلوچانی دومی مستریں زبان براہوئی ءِ دیم پہ گاری ءَ روگ ءِ جار جتگ ءَ۔ اگاں اے نگیگیں جاور ہمے حساب ءَ بہ ماناں، اگاں اردو ءِ بالادستی ہمے وڑ برجاہ بہ بی، گڑا چیزے سال ءَ رند، 20 و 30 و 40 سال ءَ رند بلوچی ءِ باریگ ہم کئیت۔ وہدے بلوچی و براہوئی کہ مراں، بلوچ راج ہم مری و بلوچستان پہ مدامی پاکستانیگ بی۔ اے گپ ءِ تہا ہچ شک نیست کہ پاکستان لوٹی کہ بلوچی و براہوئی گار و بیگواہ بہ باں و آہانی جاگہ ءَ اردو بئے و بلوچ راج وتی پجار ءَ گار بہ کنت و پاکستانی جوڑ بہ بی، دانکہ آ ہچبر پہ وتی ڈیھ ءِ آجوئی ءِ گرگ ءَ پاد مئیت انت۔ اگاں چشیں جاوراں بلوچ سیاستدان و سیاسی دانشور بلوچی و براہوئی ءِ بدلا اردو ءَ را زیرنت و وتی سیاسی درشان ءِ زبان جوڑ کناں، وتی سیاسی تبلیغ ءِ زبان جوڑ کناں، گڑا بزاں آ ہما کارا کنگایاں کہ پاکستان لوٹی۔ آ بلوچی و براہوئی ءِ ہنڈالانی برگا پاکستان ءِ مدت ءَ کنگایاں۔ آ کلچرل اسیمیلیشن ءِ ہمے پالیسی کہ پاکستان ءَ شروع کتا، آہی ءَ را تیزتر کنگایاں۔ چیا کہ سیاستدان ءِ اثر سک بازیں۔ سیاستدان وتی مہلوک ءِ دیما یک ماڈلے۔ آ ہرچی کاں، مہلوک ہما حساب ءَ کنت گوں۔ اگاں آ راج ءَ مادنیں راہی ءَ پرینیت یا کہ رنگراہی ءَ بارت و گار کاں، دوئیں وڑاں راج آہی ءِ ہمراہ ایں۔ نی چمیکا اگاں سیاستدان اردو ءَ زیریت و وتی سیاست ءِ زبان جوڑ کاں، مردم آہی ءَ زیریت گوں، مردم ہم اردو ءَ زیراں۔ او اگاں بلوچ سیاستدان ڈڈ بیت او ہمے گپ ءَ جنت کہ اردو پاکستان ءَ ہمے واسطہ بلوچانی گٹ ءَ لوپ کتا، دانکہ آ بلوچی و براہوئی ءَ ریپلیس بکاں، آہی ءَ آہانی جاگہ ءَ بگیپت، و ما چمیکا ما اردو ءِ بدلا وتی زبان ءِ تہا سیاست کناں، گڑا مہلوک ہم اردو ءَ یلہ دنت و وتی زبانانی نیمگا کیت۔ نی جست اش انت کہ بلوچ سیاستدان، بلوچ سیاسی دانشور و زانتکار، بلوچ تاککار و ہالکار، بلوچ وانندگیں مردم اے گپ ءَ سرپد نہ باں کہ اردو پاکستان ءَ کلچرل اسیمیلیشن ءِ پالیسی ءِ حساب ءَ بلوچانی گٹ ءَ لوپ کتا، دانکہ آ بلوچی و براہوئی ءَ را بکشی و بلوچ راج ءِ راجی پجار ءَ گار بکاں۔ اے گپ ءَ مئے سیاستدان و مئے زانتکار سرپد نہ باں۔ اگاں بلوچ سیاستدان و سیاسی دانشور اے تچکیں سادگیں گپ ءَ سرپد نہ باں، گڑا بزاں آ سکیں نر و ناداناں و چشیں نادانیں مردم بلوچ راج ءِ سروکی ءِ لائق نہ انت۔ و اگاں آ اردو ءِ زیرگ ءِ تاواناں زان انت و انگت ءَ یلہ نہ دیاں، گڑا بزاں آ پاکستان ءِ داشتگیں مردماں و چشیں راج دشمنیں مردم بلوچ راج ءِ رہشونی ءِ لائق نہ انت۔